اڌ رات تائين اڌ شهر ننگو ٿي چڪو هو. هن جڏهن ڪپڙا پاتا. ان ان خيال ۾ جيڪو هڪڙو سبق سمايل آ، جيڪڏهن توهان ان کي اڃا گهرائي سان سمجهڻ جي ڪوشش ڪندا، توهان کي تمام بهتر طريقي سان سمجهه ايندو. وري مان رپيٽ ڪيان ٿو ته تڏهن اڌ رات تائين اڌ شهر ننگو ٿي چڪو هو، هن جڏهن ڪپڙا پاتا. نظم جو جيڪو عنوان هيو اهو طوائف هيو. آئون ان لفظن سان گذارش ڪندس ادا عرفان کي ته هو اسٽيج تي اچن ۽ پنهنجو شعر پاڻ پيش ڪن. مهرباني. هڪڙو ننڍڙو نظم آ. ڪنهن وٽ وقت آهي، ڪير ٿو سوچي ته عورت جي لپ خدائي جي ٻڪ کان وڏي آهي. هڪڙو ٻيو نظم آ. هن نظم جو عنوان ۽ ڪلائميڪس گم ٿي ويا آهن. زندگي هڪ ناول آهي. زندگي هڪ ناول آهي، جنهن جي ڪردارن ۾ ڳالهه ڳالهه تي روئيندڙ ڇوڪريون شامل نه آهن. زندگي هڪ ڪهاڻي آهي، جنهن ۾ هڪٻئي کي پسند ڪندڙ ڇوڪرو ۽ ڇوڪري ڪهاڻي جي شروع ۾ ئي ڀڄي ويا آهن. ان سبب ڪهاڻي اڃا اڌوري آهي. زندگي هڪ تحقيق آهي، جنهن ۾ اها ڳالهه به پڙهي هئي مون. زندگي هڪ تحقيق آهي، جنهن ۾ اها ڳالهه به پڙهي هئي مون ته ڪنواريون ڇوڪريون سڀ کان وڌيڪ خواب ڏسنديون آهن. زندگي نفسيات تي لکيل هڪ ڪتاب آهي، جنهن ۾ عورتن جي ڪمزوري جو مکيه سبب هنن جو سگريٽ نه پيئڻ ڄاڻايل آهي. زندگي طويل بحر تي آڌاريل غزل آهي، جيڪو تز قافين کان وانجهيل آهي. زندگي هڪ نظم آهي، جنهن جو عنوان ۽ ڪلائميڪس گم ٿي ويا آهن. ٻيو نظم آ، توهان اسان کي ماري ڇڏيو. جڏهن ٻار اسڪول کان واپسيء تي دير ڪندا آهن، جڏهن ٻار اسڪول کان واپسي تي دير ڪندا آهن ته مائرن جون اکيون دروازن ۾ جڙجي وينديون آهن ۽ انهن جا ساهه اکين ۾ اچي رڪجي ويندا آهن. جيستائين ٻار واپس ناهن ايندا، مائرن جا جگر خون ٺاهڻ بند ڪري ڇڏيندا آهن. سال گذري ويا، اهڙن ٻارن جا پيء لاپتا آهن، سندن چنڊ چهڙا سندن چنڊ جهڙا چهرا شفقت کان محروم آهن، پنهنجي پيئرن ۽ ڀائرن جون پيشانيون نه چمي سگهڻ ڪري شاهتوت جهڙا پٿر شهتوت جهڙا چپ پٿر ٿي ويا آهن ۽ مائرن هڪ پراسرار خاموشي اوڙهي ڇڏي آهي، لفظن جي جاء ڳوڙهن والاري آهي، سڀ ڪپڙا ميرا ٿي ويا آهن، چلها باهه لاء سڪن ٿا ۽ ماني لاء ڪو به ناهي پڇندو، هر روز هزارين گهرن ۾ تسليون پچائي مايوسي کاڌي ويندي آهي ۽ ڳوڙها پيتا ويندا آهن، سج جي سڄي گرمي پريس ڪلب تي بک هڙتال تي ويٺل ماڻهو کاڌيون وڃن ٿا. جن جو مطالبو آهي ته اسان کي پنهنجا پيء، ڀائر، ور، مڱيندا، شاعر، صحافي، پبلشر، استاد، هاري، مزدور ۽ ڳڀرو گهوٽ موٽائي ڏيو يا وري اسان کي ماري ڇڏيو، گوليون اسان جي سينن ۾ لاهي ڇڏيو، سالن کان اسان جي مائرن، ٻارن ۽ پوڙهن جو روئڻ اسان کان برداشت نه ٿو ٿئي. سينوارجي ويل اسان جي زندگيء ۾ ڪي گل نه ٿا ٽڙن. اچو بندوق بردارو، نام نهاد انصاف جا مجسمو، دشمن جي ٻارن کي پڙهائڻ وارؤ، شجاعت ۽ فتح جا بتو، اسان کي ماري ڇڏيو، ساڙي ڇڏيو، اسان جي اکين سان ريپ ڪيو. اچو بندوق بارو اچو بندوق بردارو نام نهاد انصاف جا مجسمو دشمن جي ٻارن کي پڙهائڻ وارؤ شجاعت ۽ فتح جا بتو اسان کي ماري ڇڏيو ساڙي ڇڏيو اسان جي اکين سان ريپ ڪيو اسان جي جسمن جو گوشت ڪباب ڪري کائو اسان جي هڏن سان پڪا ۽ ويڪرا روڊ ٺاهيو اسان جي ڌيئرن ۽ ڀينرن جا ڪپڙا لاهي انصاف جي ديوي جي مجسمي جي جڳهه تي ٽنگي ڇڏيو هٿن واري ته جيئن طاقت ۽ انصاف جي صورت نمايان ٿي سگهي ۽ اسان جي لهوء کي گولين ۾ ڀريو اسان جا نوان نسل وڏا ٿي رهيا آهن اوهان جو نشانو بڻجڻ لاء ڇاڪاڻ ته اسان اهڙا ناهيون جهڙا اوهان کي گهرجن. هڪڙو ٻيو ننڍڙو نظم آ. هاڻ مون ۾ هڪ قبرستان آهي. مون ۾ هڪ گهر هو. مون ۾ هڪ گهر هو، هڪ هڙتال ۾ ان کي باهه لڳي وئي. مون ۾ مسجد هئي، جتي هاڻي ڪو نماز پڙهڻ ناهي ايندو. مون ۾ خدا رهندو هو. مون ۾ خدا رهندو هو، جنهن کي ڳوليندي ڳوليندي مان پاڻ گم ٿي ويس. مون ۾ سچ هو، جڏهن بک لڳي مون اهو وڪڻي ماني کاڌي. مون ۾ هڪ شاگرد رهندو هو. مون ۾ هڪ شاگرد رهندو هو، جنهن کي ڪنهن اسڪول ۾ داخلا نه ملي. مون ۾ هڪ مزدور رهندو هو، جنهن جون ڄنگهون هڪ حادثي ۾ ڀڄي پيون. مون ۾ هڪ ٻار رهندو هو، جنهن جي زبان ڪٽي کيس گونگو بڻايو ويو. مون ۾ هڪ ماء رهندي هئي، جنهن جي پٽ کي لاپتا ڪيو ويو. مون ۾ هڪ چريو رهندو هو، جنهن کي سياڻو بڻائڻ لاء وڌيڪ چريو بڻايو ويو. مون ۾ هڪ ڪتاب هو، ڪنهن جي پڙهڻ کان پهرين ان تي پابندي لڳائي وئي. مون ۾ نظم رهندا هئا، جيڪي مون ڪڏهن نه لکيا هئا. مون ۾ هڪ شهر هو، جنهن ۾ سڀ گلن جا دڪان هئا. مون ۾ هڪ ڇوڪري رهندي هئي، جنهن کي هاڻي ڪجهه ٻار آهن. مون ۾ ڪيئي سوال رهندا هئا، جن کي گهٽو ڏنو ويو. مون ۾ هڪ سمنڊ هو، جيڪو هاڻي سڪي ويو آهي. هاڻ مون ۾ هڪ قبرستان آهي، جنهن ۾ هڪ پکي رهندو آهي، جيڪو پنهنجي چهنب سان قبرون کوٽيندو رهي ٿو ۽ مون کي مون ۾ دفن ٿيڻ نه ٿو ڏئي. اوهان جي وڏي مهرباني.